अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि व अज़वाजिहि अजमाइन। अम्मा बाद, मख्के बयान करे शुल कि कुरान करीम मौजू और इसबात तौहीद दे बेदागे वजाहत दपारा द शिरक अक़साम बयान शुल जो कुरान करीम पाए तरदीद गई और रद्द शिरक असल की इसबात द तौहीद दे। अम्मा की चीज शिरक अक़साम बयान शुल आई की बसबीला जिद सरा अक़साम द तौहीद वाज़ेह शुल चा तौहीद एतिक़ादी, तौहीद अमली, तौहीद फिल इल्म फिल तसर्रुफ़, दारंग तौहीद रुबूबिया, तौहीद उलूहिया, तौहीद अस्माए व सिफ़ात, तौहीद तशरीअ। उस दरी तौहीद वज़ाहत दपारा यो बहस जिक्र कू जावेता बहस व असनाफिल मुशरिकीन हुई मानदा जो कुरान करीम द तौहीद पे इस बात के शिरक की पशिरक बानी द मुशरिकान नाग मुशरिकान कम कम किस्मूना कुरान करीम पाई रत गई देखिए मासल आबास से कि अक़साम द मुशरिकानों आगा द हसर नबार दी जब सूक अल्लाह सर शरीक जोड़ी वने सो गठे सो कुबोर सो गोर सो नर्स पुगमै सूरी सो कबरूना भूतान वगैरह सो हैवानात की गवा उसकी बल्कि मारान दा दुनिया की बेशुमार किस्म मौजूद दी। अहले हिंद की जिगम हिंदुस्तान इंदवान दी आई के दो बो इबादत को उनकी इश्ता चाहा अंत दरियाब दे दरिया गंगा और तवई पावी की द सिफाहश सीजून अश्तर द रजुल द औरत और द जनाना द औरत हम इबादत की और दाइम भूतान जोकड़ी नदारंग सुख मुशरिकानों की द उलवियों ने इबादत की द मलाइकों सुख द जिन्नातों सुख द इंसानानों पदी एतबार सरा दानिशी वेले केरी द मुशरिकान सो अक़साम दी लेकिन सिर्फ द रजअ बतौर द इख्तिसार बतौर दा मंगवायु च सलूर किस्म दी और दा नूर अक़साम टोल अगे तराजी असलूर सदी सूक दी मुशरिकीन बिल कवाकिब माना इबादत की दस्तूरों और अल्लाह सर शरीक गणी सूक मुशरिकीन बिल मलाइका मुशरिक दी द अल्लाह सरा पर सबब द इबादत द मलाइकों दारंग मुशरिकीन बिल इंस बंदेगानों के इंसानान जंदी मड़ी द अल्लाह सर शरीक जोड़े और सलोरम मुशरिकीन बिल जिन द इबारत माना उमदाशवा मुशरिकीन बिल कवाकिब समाना मुशरिकीन बिल्ला बिसबब इबारत अल कवाकिब इबारत तफसीली असल गिदा से है देख व्यामूंगा इख्तिसार से साबित हूँ जो कुरान करीम पदी सलोरो व कम तरीका वाने तरदीद करे
न पर एक नौع अव्वल सिन्फ अव्वल यासरी मुशरिकून बिल कवाकिब कवाकिब सिर्फ सूर्य ने रिठोल नयरात दरणा सिजुना दाई मुबारकी यो बहसदार जदा सूख दी तो अमदाज शदीद माबूदान हाल संग दे द्रेम तरीक़ा इबादत हिस्सा सलोरम कुरान करीम बदी रद पस तरीक़ा बाने खड़े नावल खबर है मुशरिकीन बिल कवाकिब सूख दी दा मुख्तलिफ डली दी चाह जरो तारीखुन लिखली और नुजूमियानों को आप तफसील सर लिखली पई गियोडल चाहे था स्वाबीन वही द्वैम अगीता अस्हाब रूहानियात वही द्रेम आईता अस्हाब अशखास वही वल हयाकिल वल सरद अशखास और हैकलू ने खास शक्लू ने यूकड़ी दस्तोरों बड़ल जायता हरनानीन वही दाई तफसीलात आवामों लिखली जा रही हो द स्वाबीनो द रूहानियात द अस्हाबुल हयाकिल अस्हाबुल अशखास दारंग हरनानीन दाठुल बड़ी खबर की शरीक दी सीधी दस्तूर इबादत की उस्तूरी मुआसिर गणी कि पक्कत आलम की तासीर जबर आलम है खुदा तासीर मुस्तकिल गणी कि पख्पल सूरी नवर्स फुगमें वगैरह आप पक्कत आलम के आगिसकी आसार कई दायदौज सुख बीमार शी सुख जोड़ शी सुख मालदार सुख गरीब नटोल बयाकीदा की आ मरगरी अब्याप के मुख्तलिफ डली जुड़ी शीली नदाइफ माबेन की ब्यासन स फर्कू नदी चा किताब की तफसीलन व्यागो रहे और आगा नकल कड़ी शीली खासकर द अलमिलल व नहल द शाहरिस्तानी दारेंगे तफसीर रूहुल मानी दारेंगे तफसीर द इमाम राजी पाई गिरायो डला कि कुरान करीम की बदीनुम सर जिक्र द चाहे तो साबिऊन वही नदी तशरीह दाना कि दाद स्वबाना माखूज दे स्वबाव लिखी मैलान था और कगेदल होता दाखल का हकीकत की द हक तरीके ना द अंबिया द मनहज ना बिल्कुल कागशी और जान ले जुदा और मनहज तरीका जोड़ा करे स्वबा स्वभाव ऐशक और मैलानतम वेली की ददीद मजहब लुए दार मदार पदीद शिदी रूहानीन इबादत कई दो जनबिया आलूसी वेली तफसीर के सिदरी मकसद हासिल के दाऊ ची रूहानीन दाजम द पारा वसीली दी द इबादत लेकिन दाई जवाब खुदी तनफ कारीगर नुद्दी की ब्याद वडल जोड़े शुए यो तो है स्वाबीन द रूम नदागी माबूदा नस्ल के सबा सैयारात दावस्तूरी चिड़गट बस दादी आलम मुदब्बिर गणी ब्यादियों लगे लदाए मुख्तलिफ शक्लों ने जो उकड़ी
लेकिन उस असाबुल हयाकिल की राजी और आगे लदी इबादतों ने कही और वही द हर सूरी द पारे और रूह दे और तासीर कई खता आलम की और पाओ की स्वाबीन द हिंदुस्तान नागी खपल मफजा द फरियाद द जड़ाज़े सवाबिस सूरी गर्जूलियो कम सूरी जी बजे उलाड़ी आगम बेचूं की बरदी न दागे दौज नदी खत दायरा पर शक्लों जोकड़ी मुख्तलिफ देव जनपदी साबीनों के असल के बडल इसमें यो खालिस दस्तूर इबादत की यो बल दाए द भूतान इबादत की दा खुदरी आकीदा दस्तूर सरा मुतालिक है और लेकिन इमाम अबू हनीफा रहमुल्लाह दागन नकल दी च स्वाबीन बुत परस्त नहीं दी दस्तूर व ताजीम दा सिकी लगा मुंग द काबे ताजीम को मुंह खुद काबे इबादत न को सिर्फ माजा में गणु किबला दग से आई सूरी सिर्फ किबला गणी दी बखल गुमान के मुआहिदीन दी और इकरार की बबाज अंबियाओ दी वही मुंग द यहया अलैहिस्सलाम मिल्लतियों इकरार की बरी से अल्लाह श्ता जबूर बेमलुस्ता बाजू बकी इबादत को द मलाइको बाजू द सोरो बाजू द कुतब शिमाली द कुतब स्टोर चोरतोई नगोल दे मतलब दान है चिदा मुतजाद खबर ही बरी कि न फदी के डल भी मुख्तलिफ है लेकिन कुरान चिकम फसाबीन औरत का आगौकत की आम पशाम के पैरा के दग स्वाबीर मौजूद कम इमाम अबू हनीफा शवेली से इखपल अकीदा की तो तौहीद और रिसालत कायल और जान तबे अंसार यहिया वे चूंकि इमाम अबू हनीफा में इराकी दे दाई पर हालात माने खबर देगा आगी के दा जान ले और सांत्या कतले दे जबूर इखपल किताब गणा दावले जिक्र तौरात की इंजील की कुरान के अहकाम दी और दीजान द अहकाम ना मुबर्रा गणी दी सिर्फ द फजाइलू किताब पलास की वालो जिक्र जबूर चले द फजाइलू किताब अहकाम किताब न उस उमदा से डलश्ता पर मल के शहीद अहकाम किताब शाह तो गर्जई विदा तोड़ किताब है कुरान अयो जबूरी निवले माने द फजाइल किताब पलास की निवले और पदे बाने मुखलक करार हो माना कसीम के चार तपोस करो दे तबलीगी जमात मुबारक की माँ आ गई तम पदर तर्ज बाने हुए सीधी सिर्फ फजाइल अमल की पशांतर साबीनों की जबूर रानी वालों नूर किताबों ने प्रेख और पागे तबाशल अंदर बास फायदादार कि स्वाबीन दे इमाम अबू हनीफा रहमतुल्लाह पुनी बाने किताबियान और दगोजर जिले किताबियान पर सिलसिले की कुरान जिक्र कड़ी द्वकरत सूर्य बकरा सूर्य मायदा के वराइशी और तबू अदा तफरी को चिचा शिदाविली जो कुरान के लफ्ज अहले किताब मुख्तस यहूद और नस्वाराओं पर इंदा दरो हुई इमाम वनीफे हुई स्वाबीन तमदा लफ्ज शामिल है और मुंगवाई कुरान वाला तमदा लफ्ज शामिल है दा टोल असहाबुल किताब दी दा टोल अहलुल किताब दी और बड़े की बलबास ददी माबूदीन और तरीक़ा इबादत सवाल नदास इब्न जोजी लिखली
چې دا یو قوم دی چای وي وستوري دي سبا سیاره ورته وي زحل مشتری مریخ شمس زهرا او عطارد او قمر لکه ساينسدانان هم دا وي حکما یونان هم دا وي لیکن دی اور سروي د غستوري مدبرات د عالم دي دیو جنم بعض تفسیرونو چې کوم ساينسدانان غونته تفسیرونه دي او غلط تفسیر لیکلې ول مدبرات امرن کې چې مدبرات امرن نه مراد دي وستوري او حالدار چلتا مون تفسیر سے لیکلی جدا تفسیر غلط ده اللہ تدبیر د امر دستور د پاره نه ثابت ہے نار کر جدا خلق د وستوري دا اصل مؤثر او معبود غنی ندی د خپل فکر مطابق د هر یو د پاره جدا جدا طریقه عبادت ګرځولې ده زحل ستوره هغه تدی قربانی چې پیش کینو په غوی پیش کړي او هغه ته وی چې مقدس انت ایها الاله الاعمى المطبوع للشر الذي لا يفعل خيرا قربنا الیک غیراولی هغه خپل الله د سوري د خطابو کی چې تاسو طبیعت شر ده تانه خود خیر تمام غنه کو مونږ تا قربانی پیش کو د غوی ته زمون قبول کې امون د خپل شر نه بچ کی او د ارواح خبيثه او شر نه بچ کی نو دارنګ مشتری ستوره ای د دې قربانی پیش کی د بچی او کم بچے هغه پاک بچے نه کم دې بنی خو پاکی کم چی داغی جاریه پیدا شي چې کم جاریه یو وینځه چا نظرانه کړی د منجورانو د پاره هغه وسره بدکاریو کی داغه نه چې کم بچے پیدا شي ناغدی پیشکی دغه مشتری سوري تر عبادت د پاره قربانه د پاره دارنګ مریخ هغه لم دی او ځان له جدا شکل جوړ کړي او دی هغه ته قربانی پیش کی پتیلو په دواګانو او دارنګ پاغ خوراکونو پاغ غوخو چا بدبوې شي او دی هغه تم आवाज کی چا ایه الاله الشریف ذوالفتن والجوائع قربنا الیک ما یشبه تقبل قرباننا دارنګ د انور عبادت چې کوي انسه کوي یو بدکار خدا هغه ته قربانې کې پیش کړي هغه بدکار چې راي بچیلوي شي او دی مکه تیر شو مشتری د پیش کا او دی د انور شکل یو کړي د خزي په شکل او هغه ته چې انت ایتها الالهه النورانیه قربنا الیک ما یشبهک فتقبلی تدرنا الہ زمون قربانی قبول کی مون لرزق د خیر را کی او مون د خپل شر نه بچو ساتي زهرا سوری د دې قربانه کی او بوډه پیش کړي چې هغه لیوانه غونتی بے حیا ما جنای دوی او دی داغه چاپیر आवाज کی چې ایتها الالهه الماجنه اتینا کبی قربان نو بیا ابتدا زمونه قبول کی بیا دی خشاک روڑی او دای بوډه خزی چاپیر کی بایک اور بل کی اخذ بکول سوزی دیوی چوس زمونږه عبادت قبول شه هغه او تعارض سوره هغه تم دی قربانی پیش کړي او هغه ته आवाज ورکړي چې ایه الرب الظریف اتینا کا بشخص ظریف یو خيار سړیو کو یا ته قربانی کی پیش کی او تقبل منا هغه یو نوجوان بیا دی ار وروړي هغه په دوه ټوکړي کی
او په سلورو خشا لرګو باندې هغه اوزان کی او ورو تبل کی وی سیدی اویل چې دا نظرانه شو قربانی شو د پاره د عطارد سپوږمۍ د پارم دی او سړې پیشکی غټ مخ والا سورنګې هغه ته دی وی چې یا برید الالہ زموږ دا قربانی قبول کی په دې طریقه په صحابینو کې دایر عبادت طریقې قسم موجود دي او زمکه کې بیا دی آئے لپاره جدا جدا کوټې جوړې کړې وي لکه څنګه چې زموږ کعبه ابن قیم ځاین لیکلي چې پای کې او درې بیوت هغه په صنعاء د یمن کې او بیا عثمان رضی الله عنه خپل زمانہ کې برباد کړ دارنګیو د نور د پاره بیت جو کړو فرغانه کې فرغانه د مرغینان صاحب هدایت کلی د نږدې ځای معتصم بالله خپل زمانہ کې هغه بیا شاړ دارنګ د نور عبادت کون کی وای هندستان کې مډیر دي هغه له خاص بیتونه جوړ کړي کوټه روجینی سی منځونه کی د پاره دا دنیا کې بس شیطان ابلیس دا خلق بدا سے مختلف شرکیاتو کې اخته کړي ابن قیم غاصه کې ویلي کہ او سړی غواړي چې دې خبرو پورا تفصیل زده کی نو د امام رازی او کتاب دے السر المکتوم فی مخاطبۃ النجوم اگرچہ ابن قیم ہوئی شدا امام رازی تا منسوب کتاب دے واللہ علم بار صورت کتاب خالص دا کفر کتاب دے چاچویلی شدا امام رازی لکلو نبی ویلی شاغد دین توبہ استرے دا السر المکتوم اچھا ویلی شدا آسی خلق چاہ امام رازی تا نسبت کرے پا دروغا پای شرکی کتاب کی دا ټول طریقې د دې نجومیانو ذکر دي د عبادت الکواکب قران کریم په دې څنګه رد کړي د قران وخت کې دا خلق تفصیلی طور سره موجود نو او خاص کر د عرب په ملک نو دیو جن قران په دې باندې مختصر طریقې سره رد کړي ذکر کی دا اہل سبا چاغی دنور عبادت کو سورہ نمل کی واقعہ بلقیس کیا ذکر دے گا سورت حامیم سجدہ ہوئی شہاد کے رد کی پاغشاہ چاہی سجدے کئی نور اس پکمہ تھا چیزی سجدے میں کوئے اور ابراہیم علیہ السلام زمانہ کی راہ سے خلق موجود صحابین دستورو دستوری عبادت کو دنورے کو دسپگمے کو نصور نام کشتا گئے پائی بن حجت قائم کا کہاں وہ یا عطا ہو یا نہ ہو یا ویل چراٹ المشرکان گمراہ دی بلے اس سورے دے شاہ شعرات سورے ہوتے ہی سورہ نجم کی راضی نہ سلوے خات کے آقا خاص کر پا مکی والا و پا عرب کی خلق موجود چیز شعرات سوری عبادت کا غیر مؤثر گنا آغیت امام بخاری نور موئی چی مرزم الجوزا ہوئی مرزم الجوزا ادا خزاع قبیلو د قریشو چاغي بد شعرا ستوري عبادت کو چې دې کې ډېر عجیب تاثیر ده ولدانو ستوري اسمان کی پوغدوالی باندې رفتار کی او دیوی په پلنوالی باندې رفتار کی ودی کی رفتار کنه با ایک سر پیدائش تفصیل بیا روح المعانی رازی وغیرہ لرغت پائے کی لیکل قرآن مختصر رد پائے بانے کی چھ دا شعرار رب اللہ
शेरा पखपल रब नशी करे, तासीर नशी कोले। बासूरत कुरान पदी बाने मुख्तसर तरीके से रद्द करे, जगह चिदाए वजूद अरब के दाड़े कम अहादीसु के इमदाद तरदीद था सिदागे ने रिवायत तकरीबन वो रिवायत तमा जिक्र करी आगम आम पदी तौर बिना हो मुशरिकीन अरब के दाखिदा वची दा बारान चिकीन दा दस्तूर तासीर है दा स्तोरे फलान के स्तोरे राखकारशी बलबनशी बारान शी दग तबागी नौ वो सिरे नजुमियान इस्तिला क्या आया था निश्तर वही निश्तर पुख्तू की सरदाय ताबीर निश्ता वे बे मुतिरना बेनौन कजा बारान शुम पुंग प्लान की निश्तर सराच प्लान के स्तोरे पड़ से बल राहकारश बस बारानों का पुंग नबी सल्लम फरमाया दा खलक सिरे दा मोमिनुन बिल कौकब व काफिरुन बिल्लाह दी दस्तूर तासीर मनी और अल्लाह न मानी दार जाहिलियत की तरीका ऐसी और स्तोरेबा पर आसमान के कल दस्तूरी गुजारू न की कना नौखासिर के शोले इश्तलिकी पर शातफीन और दे मुशरिकीन बड़े चिदान नश पचरते और बुजुर्ग सड़े पैदा शेरे या मरशेरे पर स्तोर की कोई तहरीक पैदा शो मुस्लिम मिशकात रिवायत गई नबी सल्लम रत को जिला युरमा ले मौत अहदिन वाला ले हयात कतादर रिवायत इमाम बुखारी रा नकल करे चिस्तूरी खो अल्लाह दद्रो फैदो द पारम तखोली ये स्तूरी जीनत ते दबार आसमान ज़य्यन समा बल्दा रुजुमल शयातीन शैतानान की उश्तरी की बल्दा अलामात ती चिपाईबान लारिहा मालूमी फमान तअव्वल फिया बगैर ज़ालिक अख्ता आवाज़ान नसीब कचा पदे के नूर ताबीरून औकरत जिनस तोरे दन एक बख्तिया द पारी द बदबख्तिया द पारी दा चल गई दी सड़ी खपल हिस्सा बर्बाद अकड़ा वो तकल्लफ माला आलम वमाला यानी बलवाद अब्दुल्लाह इब्न अब्बास की राजी चाची ओ बाब द इल्म नजूमी इज्दक नुद गोया के द सहर यो टुकड़े इज्दकड़ा दे मुनजिम काहिन श और काहिन साहिर और सायर काफिरी नुटिक दबाजी आखिदी पर मुशरिकीन अरब के जिक्र रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वक़्त बवक़्त दायत तरदीद बकाओ न कुरान पदे तरीके रद्द कर दे खद्वैम नौ द मुशरिकीन न आगे त मुशरिकीन बिलबाद अल इंस व इंसानान बशर पदी के मौनानात मुख्तलिफ दी अवल खुदा च कुरान करीम ददी उल्लस उन्वानात जिक्र करी कि बाजू के तखसीस दे अब बाजू के लग तामीम दे लेकिन मिसदाक सरी इंसानान अवल परे किसरे द माबूदीन नमूने दाई जिक्र करी आगा इंसानान चिदा इबादत के द यो बे के ईसा अलैहिस्सलाम और दारंगे दागा मोर मरियम बल पाई के उज़ैर अलैहिस्सलाम बल पाई के बाल तेरशीर मख के सूर साफात की राजी बाल लिकरी चिदा खजीनु मबाल दारिंग सूर्य नजम के लात व मनात जिक्र करी लातुम इंसान व मनातुम इंसान
ندارنگی پینزے ذکر کری سورت نوح کے ود سوا یغوث یوق نصر. یو خود قرآن دا نمون ذکر کول پتور دا زجر دارت دے پدای شرک بل مشرکین بل نسمان دے. کله دا په صفت خاصه ذکر کړی چې تخذو احبارهم و رهبانهم مولیانو پیران ارباب ګڼلی. درې می په لفظ د عبادت سر ذکر کړی ان الذين تدعون من دون الله عباد امثالهم بندگان دی عاجز دي تاسو غونتا بندستوی محتاج و عاجز تا. سلام په لفظ الذين ذکر کړی پینځمه په لفظ د من سر ذکر کړی دواړه د ذویل قول د پار راځي. دا الفاظ دي د ذویل قول د پار غیر ذویل قول کې سے مجازن استعمالی انن بدعتانو دا برکس کراغي وي دا جی د بوتانو د پار دي. بوتان خو هغه غیر ذویل قول لفظ الذين من دای حقیقت پر دې او مجاز ته دی وای. ہاں لفظ د ما قرآن کریم پر تردید کے استعمال کرے تو قل تعبدون من دون اللہ ما لا یملک لکم ضرا ولا نفع. دا ګوره سورۃ مائدہ شپږ آیت ته پاغی کی التبا بیاو گورے اس لفظ مان مراد د عیسیٰ علیہ السلام. ما لفظ جرے کته نحویان خو لیکلی چې دا د غیر ذویل قول د پاره دی نو عیسیٰ د پاره ول استعمال ک نو بیا جواب کی چې دا جی مجازن استعمال کړي نه. شیرانی په یو عقید کې لیکلی چې لفظ دما دا د سیبوی په نسبانه مشترک په مابین د ذویل قول او غیر ذویل قول کې مشترکاتی چې حقیقت ہی کنا لفظ ما حقیقت تے د پار ذویل قول او غیر ذویل قول دواړو. هغه بیا رسو نحویانو د سیبوی خلاف کړي چاغي ویلی چې ما دا حقیقت دے صرف د غیر ذویل قول د پاره. دا نحویان چې په خپل مسلک کې بدعتیان دا کافی وغیرہ چی الکه تاسو امام چې سیبوی دی از سیبوی د نحوی کی کتاب شته د عربیت کتاب نحو سر ارس بکیری پنځه جزء دی الکتاب ورته وي الکتاب کتاب السیبوی. هغه کده نحویان ویله هډیر خو هډیر ګران کتاب دی کني دا شرجامه او غره ټول نه بهتر کتاب. سیبوی خو هغه امام د نحوی هغه چې لفظ د ما مشترک دی حقیقت ته په ذویل قول دواړو کې غیر ذویل قول دواړو کې نو ولې دا خلاف کوه. خاوم د دې په باره کې لفظ اولیاء ذکر کړي او مراد د انسری د بندگان دي انسانان چاغي ته دي ولایت وی ولایت بوان اختیار من. اتم دل لفظ اسنام ذکر کرے تحقیق صنم رس راضی نحم لفظ اوسان لسم لفظ تماثیل یو لسم اموات دو لسم لفظ اناس اور د تانیس په مانس په صيغه سره ذکر کړي. دیالسم لفظ انداد سوالسم لفظ شرکا پینلسم لفظ آلہا پارسم لفظ ولد و ابن ولسم لفظ شفاء. دیدہ صرف عنوانات وہی پرد دی مشرکین خاص کر مشرکین
बाहिस सलासली के लिए यो तहकीक दे लफ्ज एबन वलद कि दी खल को अल्लाह तरजुई द वलद निस्बत पसमाना करे न कि मां तफसीली अक़वाल द मुफस्सिरीन लिखली रायटोल हासिल दार है कि दो किस्म खलक यो खलक जईजान तपोयवे नागी बई चे एबन वलद अल्लाह द पर हकीकतन नहीं मजाजन दी लेकिन वो सड़ी जुए नहीं लेकिन बल जान द पार जुए की कना मुतबन्ना शोरता हुई वागल इख्तियारात वर की वागल सिफात वर की दजवी वाली दारेंगे बल मजाज को किदाओ लकेबन चागद प्लार नाइबी और पाग के आसार द प्लार खकारी आसार लबाए तजरुफ लबना दारेंगे दी वेल चिदा अल्लाह ताला सिफात दाकल अखकारशी पयो इंसान की बंद की बस दादा अल्लाह बन शिका अल्लाह वलद शिक या यहूद नसौरों की तकसीम रा गए अगी हुई उज़ैर सलाम द अल्लाह बंदे वली मजहर दे द इल्म द अल्लाह लग अल्लाह आलिम बिकुल शेर नागी हुई दग से उज़ैर सलाम अल्लाह तलम बिकुल शे वर्क जिक्र गोर दे सल का लनो और गोर ब्या शिराग न ठोल तौराती मुंह तो पयादो हुई वो पता लगे रे अल्लाह ना जवल रे सो दारेंगे नसवारा और ईसा अलैहि सलाम मजहर द सिफत द अल्लाह गर्जोले ने कम सिफत चाहे तो तसरुफ और कुदरत वही अल्लाह कादिर दे पारसी जबान नुदी वो ईसा अलैहि सलाम पारसी जबान कादिर दे अदा कुदरत वाला अल्लाह और करे जिक्र दगे द्वाड़ो अहली किताबों अल्लाह दपारा जामन पहमाना हकीकी सर न गणल पदे मतलब गणल मजहर सिफात वर्ता हुई उस उमदा हुई चिपलान के बुजुर्ग पद के अल्लाह तला खपल सिफत कार करे और दे अल्लाह उलूहियत पर सिफत सरबया मखलूक की खकारश पदी के अमियान खलक की ठीक दाया अकीदवा सिदाद अल्लाह ने पैदा दी अल्लाह जामन दी औलाद दी लेकिन वो ख्याल खल खुदाने हुए उसम काय किताबियान ना अंग्रेजान न तपुस की न पाई कि पोए कसान दा खबर कही मुंगे मियाँ वाली क्यों अलता ये अस्पताल हो पाए कि ओली डॉक्टरों अंग्रेज जमगा मोतमिम से आए वो मरीज बोतल हो गया अगसर दे खबर के बास को अच्छा तपुस को चिता सो ईसा अलैहि सलाम तो सरंग इब्नुल्लाह है नागौर थे चिस्ता सो पशानते वायुगन मुंह पशान संगा इता सो अल्लाह दा पार दा बुजुर्गान चिर जामन दी गर्जूरी नमू को यो ईसा सिर्फ अल्लाह जुए गर्जो तस हर बुजुर्ग हग वली अल्लाह जुए गर्जा है वली वर्ते बे तशरीह उकड़ा चिमू दानवी अल्लाह ने पैदा दी अल्लाह ताला खपल से इख्तियारात द उलूहियत ईसा अलैहि सलाम ने वर्कड़ी दारेंगे तासो माए च प्लान की वली ले वर्कड़ी प्लान की ले वर्कड़ी खुदा शिरक बता सो केम सगा और दग से मकसद बया शाह हुज्जतुल्लाह की भी गले शिदा अकीदा व मुनाफिकान ददे उम्मत के मुश्तरे आम पर तफसील से लिखली हुज्जतुल्लाह की नूर तफसील वालता आयतून के इंशाल्लाह राजी द्वयम्बास दरी मुबायसना तहकीक दे लफ्ज़ सनम वसन निद और नुसब दाद भूतान मुबारक की राजी
پدې کې موږ دو مقامات پیش کړي، یو د دې الفاظ او معانی چې د صنم سمانه ده، دارنګه د وسن سمانه ده، د ند او د نصب د دې په مابین کې فرق څه دی؟ د پای کې ډېر اقوال د علماو ذکر کړي، ما حاصل دار ہے چې صنم اصل کې دی مختص کو پای پورې چې یو جوسه جوړ شي، بت دای جوړ شي او عبادت کې دی شي، او وسن لفظ عام استعمالو که بوتی جوړ شي او کني خاصی او شی چې داغه عبادت خلق کی نه تبع موسن وي. اور دلیل حدیث د بخاری چې عدی بن حاتم نبی صلی الله علیه وسلم تراغه اسلام شرعون دا وخت کې دو 28 او 200 هغه ته صلیب وي او صلیب غاړه تعویزان کړو، نو نبی صلی الله علیه وسلم تو فرمایل الق هذا الوسن عنك، دا وسن لری کده غاړه نه دی ټای والو دا وسن چوری غاړه ده. دارنګ حدیث کی راځي چې لا تجلوا قبري وسن يعبد، حدیث دلیل لري چې د کم قبر عبادت خلقینو دا قبر هم وسن شکا. وسن لفظ ډیر عام دی، د سلام نه عام دی. قدریم چې لفظ ند دی، نو ند خو باصل کی ویل کی المساوی المناوی کہ دو صفت بکی هم برابری او هم مغایری، یو شی چې هغه غیر دی دبلنا لیکن ور سره برابر دی، دغه تعارب بند وی. لیکن قرآن کریم کی بیان ته سوال راځي چې د مشرکانو خو خپل معبودان د الله تعالی سره مخالف نه دي ګڼل، چې دا د الله تعالی دشمنان، نو دارنګه د الله سره مساویم نه دي ګڼلي برابر. نو قرآن کې ویلي چې فلا تجلوا لله انداز، نہ دمس مختصر جواب دا چلتا انداز د مراد مطلق معنی لغوی نه، انداز د مراد دی نفس شرکا، بس شرکا. نور حالت نکتب بیا مونږ وایو ان شاء الله چې شرکاو نو انداز وته ولي وي، خو پنځت کې دا معنی ده هر چې نو صبر انصابم کله جمع راځي نصب مرادی نصب کوئی ادرول ہوتا کل ما ينصب ويعبد من دون الله، دا عام معنی وا. اور دوسرا قرآن تفسیر کے برازی سیدھا حال تک اس گٹھے پاک گٹھو بانے ددی عقیدہ وا کہ پدی بانے پلان کی بزرگ ناس تکڑے پدی دے کی پلان کے بزرگ ناس تے نو دا برکت دے دے ندی بطلو حال تک بے قربانے ہم کولے حاجات بے غختل و سجدے بے لگولے لکو سوی دا پلان کے زے پلان کی بابا دلتا چھیلے استلے دا اگر دلتا کی ناس تکڑے دا دی دلتا کی معبد جوکڑی گا دا تنصب ہوئی. دارنگی دوے مقام کی من باعث ذکر کرے سبب چې دا سوجر چې د خلقو د اصنام عبادت شروع کو کرندا شروع دی. نو دې کوم تفصیل اقوام لیکل شوی دی، ولیکن دا اختصار عمدہ ہے کہ مشرکینو اگر چې اراده کول د الله د تقرب د نزدېکت وای بوي چې الله خو دې اوچت ذات دې مون تخکاری نه مون سپوي کو جامن رضا شه یا نشه څنګه غتم غ تقرب حاصل کو. نو دی دا معبودان د الله د تقرب د پاره ذریعہ وکتلې
ناغه معبودان چې دي د خپل عقیدو مطابق ویل چې دا د الله نازولی دي، دا ابنا دي، دا سره شرکا دي، د دې په واسطه موږ الله تعالی ته نزدیکی. نو بیا هغه کوم معبودان چې دی ول عبادت کول غوښتو او تقرب په حاصله اخصو یا ملائکو یا اولیاء بزرگان یا پیریان او دي تخکارې دلم نه، نو دي ته شیطانو چې دای شکلونه جوړ کړل. نو پس ته بوتان شروع شو، د بوتان عبادت شروع شو. اور خاص کر رہا ہے تفصیل مفسرین عام سورت نوح کی بیانی کرے چاہ پینزو بزرگان نوح علیہ السلام پا قوم کی خلق کو بدائی احترام کو ډېر عزت بے کو ارکل چاگی وفات شل دی پای پس ډېر خپو دائی قبر لبدلو بیا ته شیطان یو ځلوي چې تاسو دو مزان کړهوي لا ډېر ګران کار دی، زبدل راي شکلونه جوړ کم دا ځان ته ودروي او د الله عبادت کوي. خیر نو شکلونه ولا جوړ کړ دای پینځو واړو عبادت ولا نه کا ورسو چې جهل په خلقو کې زیات شه نو شیطان داغه او ورته چې تاسو مشرانو د دې بوتان عبادت کوو تاسو هم کوی کنه کارونه بم کیږي آزاد بم پوره کی نو داغه نبی عبادت د اسنام شوروش بخاری دالی کړي یا نور تاریخونو دالی کړي چې دغه اسنام د نبی صلی الله علیه وسلم نه لږ مخکې را په شام کې خلکو د عبادت کا نو عربو تبع اغا عبادت رو رو راغے واغین بیا تقسیم کرل پا مختلف قبیلوں بانی یو قبیلی دا ود عبادت کو بل دا نصر کو بل دا سوا کو بل دا یغوس کو الاخری دغه پینځه معبودان بیا په عرب مشرکینو کې استعمال شول. نو دارنګه تاریخ د هندستان کې بیا لیکلي چې په هندوانو کې هم د دې پینځو عبادت شروع ده. په هندوانو کې اما تفسیر کې د لیکلي سورې نوح کې حاضرین باس پر مباحثو کې غداری چې دا کم انسانان عبادت چشه ده او کی قرآن کې سنت کې تاریخ کې دای کم کم نمونه ذکر دي. قرآن کې دمخ کی مایل د انسانانو اتی ذکر کړي یو د بعد بل لات بل منات داریں ود و سوا یغوس و یعوق و نصر دا چې بوتان جوړ شي دلته موږ عیسی او زهر په کې شمار نه کړل چې دای بوتان دي نه جوړ کړي هم څه څنګه جدا کړو او پدې کې بیا د هر یو ست طریقه د عبادت په وخت کې خلقو کولا. پای کې د عبد الله ابن عباس روایت امام بخاری نقل لے لات شره دا یو سخی سړیو سخاوت با وخت کې سو او غریبی وکا لیکن بیا هم د اجانو د پاره بده ستوان تیارول کله به په بو کې غټ کړ کله په غړو کې او خلق باندې به خورول. نو پس مرګ نه کله چې وفات شو نو خلقو دا غزه عزت شروع کو چې کم ځای بده ناس تو او ستوان به پای باندې جوړاول بیا اور پسې دی دای بوتم جوړ کا او دا غټي عبادت به کو حال تک وې ساری زبکول چې په کم ځای کې لات سے کېناستل کړو. نو دارنګ منات دا مسل کیو انسان او پاس زمانہ قریب د نبی صلی اللہ علیہ وسلم کی قدید مقام مرتیع عثمان
د مکې نه یو تقریبا 90 کیلومتر لري دي. دغه ځای کې داغه دربارو کوټه دی جوړ کړی و، داغه طواف وکړو. مدینه نه به خلک راتل، اول ته خپل ساروی علالول. دام یو بزرگ انسانو دری پنیز باندې او و دو سوای غوث او غنصر مخکمه ذکر کړل او دای نور تفصیلات انت ما راوړي. بیا د تاریخ بل آسمان دی د دې نه علاوه نورم ډیر معبودان د خلکو چې پای کې یو مشهور دی هوبل ورته هوبل. قرآن کی دانشته لیکن حدیث کې شته چې ابو سفیان په احد کې आवाज کړو اولو هوبل اولو هوبل. ځای بارکم مارخین لیکي چې هوبل اصل کې حابیل اولنې شهید دی په دنیا. نو دے خلقو شہیدان سر عقیدہ تڑلی کا نویل بے چاغ شہید دے اور زمن آجات پورا کری ناغت بے چغوائے. دارنگے تاریخوں کی رائی اوصاف و نائلہ دا دو بوتان و صفا مروہ و پراتو دے خلقو لے عبادت کا. لیکن دا تاریخم داو چو صاف یو سڑے و نائلہ و خضا دی موقع موندا و کعبے کی دن لاڑن ظالمان پائے کی زنا اکڑا. اللہ تعالی مسخ کر گٹھی تینے جوڑے کڑے پاغوخ کے مشران خلق و گٹھی یو پا صفا بل پا مروا کی خود چی خلق دی عبرت والی. ورستو بے شیطان دی ترائی چی دا خو بزرگان تیرشیری دیر خوا اور صفا مروا کی چسائے کوئن جدید پارک کا اصل کی. دارنگے حدیث کی ذوالخلصہ راضی دار مکی یمن پمارین کی مکی نے وہ شپے بمزل کی دایوزیو اور داغی دربارو خالص والے کعبہ جوڑا کھڑے وا. حدیثی جریر کی راضی بخاری ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جریر ابن عبداللہ ابو جلی توے چې د ذوالخلصہ میں خلاص کا کنا دا زمان پزرلوے غم نے ناغیوسل 50 کسان سوارو آغست اور لاړو پاغی عملہ اکڑا امی یوران ولو وجل آکور ولو سیز تک تور پادش. حدیث کی بیام راغلی مشکات کے مشتہ بخاری مسلم کے لا تقوم ساعت حتی تصرب علیات نساء دوس حول ذی الخلصہ. قیامت بنا قائمی تریش بیا وقت خوزیگی کناٹی د زنانو د دوس قبیلی ذی الخلصہ نے چاپیر بیا واغ شرک شروع شی پاغ طرز. نورم دا سر تاریخ نا ساسماء نمونہ من پائے کے نقل کری. ابراہیم اسماعیل و مریم ددی دریواڑو بوتان ہم دا خو بخاری کی ثابت تھی کہ مشرکین ددی بوتان جو کرو خو دو قسم بوتان خان ذکر دو قسم حدیث راضی پائے کے بظاہر کے تعارض دے تعارض دفضا چدی ددی بوتانم جو کرو نبی صلی اللہ علیہ وسلم حکم کو سیدھا بار روبا سے ماتے گئے. دارنگ دی پا دیوال بانے دی فوٹوگانم جو کرو دریوارو آ فوٹو کی والا پلاسو کے ازلام ورکڑو استقسام بالازلام نبی صلی اللہ علیہ وسلم داروان کے